The war on Tigray was led by Prime Minister Abiy Ahmed himself. So he led the genocide? We don't have to be that specific. We do! سلام كما يصنحوا كبرات تخطاتلت نلام سولس مشات 25 حدار 2025 زتدالو حدش زيناتات حيزلكم قريب لخو مكتتالكم يعدم فلما كندبتاتو فيلد مارشال برهانو جولان جنرال أمريكا لوم بزعبا مركب أفدق بحر إثيوبيا زملكة زقبر وزتن ذهبوا مجلس زملكاتن وعل الجرس كسرز كم زقبا نا إثيوبيا وجنات يجلسوا خمزلون قدام شر إثيوبيا أبي أحمد مصنات عاليت مفصامو جيتاچو ردا كم زيتا أمنن كينيا أفدق بحرن أوغندا كتبا كم تسمامعتن ناي حبرة أوروبان حبرة أفريقان وعلا لولاونت كعقب زصوع مجلس كم زوسان زبلون كالي انزحبر زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا نچانلنا سبسكرايب بمقبار كسامو داتا ختكاتلونا بخبر نعدمكم هبوب هنداو تواسعي دار منديرا كم زعرفة قليصو هبوب تواسعي بوليود زخنا دار منديرا أمه بل 89 عامت علمو كم زعرفة قليصو دار منديرا حدا كابلوصاتن دان تواسعتو خوينو لعلس الساعة تواسعن قبل على 300 فيلمتات أدنى بقعات زرع مخانو ونيجلاس دارمن ديرا أب سينماتات إرترا لولي سم زترين بفلاي أبس مرابا أفكارت فيلم فتو من باروان بتوساقي فلات كينيا أفدق بحرن أوغندا كتبا كم تخيل حبيرا بريزيدنت كينيا ويليام روتو ناب أوغندا دحرزا كايدو مبصح أمانغو خلتين غرابتا هجرات أجم كم زي لبا مجلس أوغندا أفدق ماي كتركب كسرح مخانو حبير الله نا أوغندا مراح كينيا أوغندا نا يوكيانوس أفدق انت زهيباتا أمانغو خلتين هجرات كوينات كجاتم كم زخل محبارو زفلات كوينو نايتا هجر أزاز سرايت ودونو بريزيدنت موسوفانوون نكينيا كورا كم زخل متنقاقو يفلات أوغندا أفدق هندا أوكيانوس كتركب كم تخيل بمجلس كلتين هجرات بمرددان زاتن قديان كفتحا زخانة أجم كم زي بلو زملكتا ناي كينيا بريزيدنت ويليام روتو بزخانة أجباب أوغندا تدقامي تندا أوكيانوس كتكون كلتيام أكالات كسرحو مخانم قال آتيلو أوغندا أمدين داد أبرتي عكس سرح كم صنحت زحبر ناي تهاجر مجلسي كساب هندي أوكيانوس زبصح مسمر كهلوا أدلاي مخانون كتقلص انكلا كينيا نتطلبات بزي قدم كونات كم تقبلون حبيرا الله كلتين هاجرات بمتحبار چاينا كامبالا تبغيسون أوكيانوس زلقب مسمر بابور كهانصا مخانن أوغندا أب هندي أوكيانوس ودب تدكونلو أجباب كفترة مخانن ون بتوساخ فلات تخايل الله حبرات هاجرات اب كارتوم وعلى مكيادو تغاليصو غجلا هاجرات حبرات هاجرات تمازيا 2023 كوينات كابز جمر نفلما اوان اب كارتوم كم استاكبن ابت اخيباون ابانا كتما السودان داغماي وفرتا زقلاطف غجلا كم زقما فليطلو اب سودان زلو هاوهو اب عالم كابزلو اتزخاف امخانو زملكتا تمغلصي نداغماي هيوت تهاجر ابرتيو كسرح مخانون كحبرن كولو أهجرا محبر السب إيدا إيد كقبل ونس أو يعلا بنبرتنا يتخبابن التحبابري تبع حجزن دينيس براون استمر حتى أخيبا أبايتا موهدنا محيال زجبر دفي الزملكات مخانون وهابك الحبرات هجرات ستيفن دجارك جاليسو 28 تكالات جنزبن مدواتن حبرات هجرات بقندو كابورت السودان أب جمجم كيح بحر سرحيتاتهم كعقابن كارلو دجارك نت أب كتما كارتوم استخيدا متأكاب ناب كتما كارتوم زسغاغرلو أجبابات ينا دخمزو حبيرو هيوت حزب السودان قصبقاس ناب نورنا مملاسن نطفتات نابرسا كتما سودان كارتوم نمملاس كبيد سعري جبر كم زلون زحبرتنا حبرات هاجرات مجلسي توسيدو زلو سقمت ازيو اگداسن موهاد اكالا زطل مخانون اسميرلو الله اب سودان زرأ زلو كونتات كاب زقفأ نابزبا اسك خير مصنحون زحبر ات وكيل حبرات هاجرات سبا كونتات السودان ازيو اسكاف خوينو خمزلو حجون كاب الفاشر زوبا كوردفان حدشت تمزابلت فقد اتزاريم كم زلو ونافليت الله اب كابيتار دارفور بحافشا اب تاويلان دابان ون بفولي حزب اب حما كونتات كم زركبن غجلتات حبرات هاجرات هصدليتات حزب امملا يسرحو كم زلو زحبرتنا حبرات هاجرات وغن بفلاي هصاناتن اديتاتن نمدحان سعري كيد كم زلونا نصيرلو قدامنتا زوهابم سنا امراو محبراون دغفات مخانومن زنصرت مغلصي مطر نفس درابيتن متكا زطف سندات مننتن
ኣብ ቅድሚት ከም ዝስርዑውን ገሊጹ ኣሎ። ብሰንኪ ኣብ ኢትዮጵያ ዘጋጠመ እሳተ ጎመራ ነፈርቲ ጉዕዞ ምቁራጽን ተሓቢሩ። ብሰንኪ ኣብ ኢትዮጵያ ዘጋጠመ ከቢድ እሳተ ጎመራ ክልተ ናይ ህንዲ መንገዲ ኣየር ዝኾና ነፈርቲ ካብቲ ግቡእ ጉዕዞ ምቁራጽን ተሓቢሩ። ኣብ ሰሜን ኢትዮጵያ ንነዊሕ እዋን ዘይንቀሳቐስ እሳተ ጎመራ ብሃንደበት ምፍንጃሩ ዝተሓበረ ክኸውን እንከሎ ካብ ኢትዮጵያ ተበጊሱ ቀይሕ ባሕሪ ሰጊሩ ናብ ቻይና ክብል ይረአ ብምህላው እቲ በራታት ምቁራጹ እውን ናይ ህንዲ ማዕከናት ዜና ገሊጸን ኣለዋ። ናይ ህንድን ሕብረት መሬት ዓረብን በራታት ክቋረጽ ከም ዝኽእል እውን ክሕበር ምጽንሑ ብተወሳኺ ይፍለጥ። ናይ ሕብረት ኤውሮጳን ኣፍሪካን ዋዕላ ሉላውነት ክዕቀብ ጸዊዑ። ኣብ ከተማ ሉዋንዳ አንጎላ ዝካየድ ዘሎ ናይ ሕብረት ኤውሮጳን ሕብረት ኣፍሪካን ዋዕላ ሉላውነት ሃገራት ክኸበር ምጽውዑ ተሓቢሩ። ኣብ መንጎ ክልቲኡ ሕብረታት ክካየድ ጸንሐ ርክባት ብቐንዱ ኣብ ምትሕባር ክልቲኡ ሕብረታት ዘተኮረ ኮይኖም ምጽንሑ ዝሕብሩ ናይቲ ከባቢ ምንጭታት ብፍላይ ኣብ ኣፍሪካ ዝረኣዩ ግጭታት ኣብ ምፍታሕ ሓቢሮም ክሰርሑ ከም ዘድሊ መግለጹ እውን ይሕበር ኣሎ። ሃገራት ኣብ ልዕላዊ ዶባ ዝተመርኮዘ ህላወ ከም ዘለወን ዝሕበር እቲ ናይ ክልቲኡ ሕብረታት መግለጺ ኣብ ጉዳይ ልዕላዊ ዶባት ብዝምልከት ንጹር መርኣያ ከም ዘለወን ምምልካቱ ተገሊጹ ኣሎ። ብኣምባሳደር ሳሊሕ ዑመር ዝምራሕ ልኡኽ ኤርትራ ኣብቲ ኣብ አንጎላ ዝካየድ ዘሎ ዋዕላ ሕብረት ኣፍሪካን ኤውሮጳን ይሳተፍ ከም ዘሎ ዝተሓበረ ኮይኑ እቲ ዋዕላ ሻብዓይ ዋዕላ ክልቲኡ ሕብረታት ምዃኑ እውን ይፍለጥ። ውዕል ኣልጀርስ ክስረዝ ከም ዝግባእ ናይ ኢትዮጵያ ወገናት ገሊጾም። ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተገበረ ናይ ኣልጀርስ ውዕል ክስረዝ ከም ዝግባእ ናይ ኢትዮጵያ ወገናት ይገልጹ ከም ዘለዉ ተሓቢሩ። ኣብ መንጎ ፕረዚደንት ኣፈወርቅን ቀዳማይ ሚኒስትር መለስ ዜናውን ዝተኸተመ ናይ ኣልጀርያ ውዕል 4 መሰረታዊ ነጥብታት ዝሓዘ ምዃኑ ዝፍለጥ ኮይኑ 6 ዓንቀጻት ከም ዘለዎ እውን ይግለጽ። ኢትዮጵያዊ ክኢላ ጂኦፖለቲካ ያፌት መኮነን ንመንግስታዊ ቴሌቪዥን ኣብ ዝሃቦ መግለጺ ኢትዮጵያ ናይ ኣልጀርያ ውዕል ክስርዞ ተስቢት ከም ዝግበር ክሕብር እንከሎ ወከልቲ ህዝብታት ኢትዮጵያ ተኣኪቦ እቲ ስምምዕ ሓጓፍ ከም ዘለዎ ክገልጽን ክስርዞን ከም ዝደሊ ሓቢሩ ኣሎ። ናይ ኣህጉራዊ ርክባት ክኢላ ዶክተር ገዳይውን ብወገኑ ክልቲኦም ከተምቲ ነቲ ስምዕ ከም ዘየኽበርዎ ብምግላጽ እቲ ስምምዕ ክስረዝ ኣድላይ ምዃኑ ሓቢሩ ኣሎ። እቲ ስምምዕ ንጹር ካብ ዘይምዃኑ ዝተልዓለ ክልቲአን ሃገራት ዳግማይ ኣብ ዘይምቅዳው ምእታወን ዝሕበር እቲ ክኢላ እቲ ስምምዕ ዳግማይ ክረአይ ከም ዝግባኣን ኣገዳስነቱ ውስን ብምዃኑ ክስረዝ ከም ዝግባእውን ወሲኹ ገሊጹ ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ውዕሊ ፕሪቶርያ እውን ኣብ ሓደጋ ይኣቱ ከም ዘሎ እቲ ውዕል ኣብ ሕቶ ምልክት ከይኣቱ ጥንቃቐ ከም ዘድለ ፖለቲካዊ ሰልፊ ስምረት ትማሊ ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩ ኣሎ። ኢትዮጵያ ምስ ኣሜሪካ ዘለዋ ወተሃደራዊ ርክብ ተጠናኺሩ ክቐጽል ክብል ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ተዛሪቡ። ላዕለዋይ ኢታማዦር ሹም ሰራዊት ኢትዮጵያ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ብኣዛዚ እዝ ኣሜሪካ ኣብ ኣፍሪቃ ጀነራል ዳግቪን አርኤም ኣንደርሰን ምዝተመርሐ ልኡኽ ዘትዩ። ኣብቲ ዘተ ኢትዮጵያን ኣሜሪካን ኣብ ቀርኒ ኣፍሪቃ ሰላም ምርግጋእን ንምርግጋጽ ኣብ ዘኽእሉ ዛዕባታት ጠመተ ዝገበረ ዘተ ከም ዘካየዱ መንግስታዊ ቴሌቪዥን ኢትዮጵያ ጸብጺባ። ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ክልቲአን ሃገራት ኣብ ወተሃደራዊ ካልኦት ዓውድታት ንብዙሕ ዓመታት ብምትሕባር ይሰርሓ ከም ዘለዋ ገሊጹ። ኢትዮጵያ ግብረ ሽበራ ኣብ ምውጋእ ልዑል ግደ ከም ዘበርከተት እውን ገሊጹ። ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ንምህናጽ ሰላምን ኢኮኖሚን ከም ትደልዮ ብምግላጽ ምስ ኣሜሪካ ዘለዋ ወተሃደራዊ ርክብ ተጠናኺሩ ከም ዝቕጽል እውን ሓቢሩ። ጀነራል ዳግቪን አርኤም ኣንደርሰን ብወገኑ ኢትዮጵያ ኣብዚ ዞባ ሰላም ንምንጋስ ኣበርክቶ ከም ዝገበረ ዝገለጸ ኮይኑ ኢትዮጵያን ኣሜሪካን ግብረ ሽበራ ብሓባር ናይ ምውጋእ ስራሕ ኣጠናኺረን ክቕጽላየን ኢሉ ኢትዮጵያ ብሰላማዊ መንገዲ ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ እትገብሮ ጻዕሪ ከም ዝድግፍ ዝገለጸ ኮይኑ ኢትዮጵያ ኣብ ቀይሕ ባሕርን ተመጽያ ዝበለጸ ናይቲ ዞባ ሰላም ከም ትሰርሕ ዘለና እምነት ክገልጽ ይደሊ ክብል ከም ተዛረበ መንግስታዊ ቴሌቪዥን ኢትዮጵያ ጸብጺቡ። ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ክትረክብ ዘለዋ ድሌት ንሰላማዊ ዕላማ ንኢኮኖምያ ንምህናጽ ከም ዝኾነ ነቲ ኣሜሪካዊ ልኡኽ ከም ዝገለጸሉ ዝተሓበረ ኮይኑ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ብዘተን ብምትሕባርን እምበር ብውግእ ከም ዘይኮነ ከም ዘስመረሉ እውን ተሓቢሩ። The war on Tigray was led by Prime Minister Abiy Ahmed himself. So he led the genocide? I mean, we don't have to be that specific. We do.
ቀዳም ስር ኢትዮጵያ አብይ አህመድ ምጽናት ዓለት መፈጻሙ ጌታቸው ረዳ ከም ዘይተኣመነ ተገሊጹ ፌደራላዊ ሰራዊት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ክልል ትግራይ ብዘካየዶ ኩናት ዘርኢ ናይ ምጽናት ስርሒት ምክያዱ ፕሬዝዳንት ክልል ትግራይ ነበር ጌታቸው ረዳ ከም ዘይተኣመነ ተሓቢሩ ጌታቸው ረዳ ኣብ ተምስ አልጀዚራ ዘካየዶ ቃለ መሕተት ኣብ 2021 ነዝሃቦ አብይ አህመድ ዘርኢ ናይ ምጽናት ስርሓት ምክያዱ ዝነገር መግለጺ ክደግሞ ከም ዘይከኣለ ክሕበር እንከሎ ኣብቲ ቃለ መሕተት ጌታቸው ረዳ ፌደራል መንግስቲ ኣብ ልዕሊ ክልል ትግራይ ንዘካየዶ ኩናት ጥራይ ምእማኑ ተሓቢሩ ቀደም ይኹን ኣብ ዘገዘ ምስ አብይ አህመድ ኣዕሩኺና ክብል ዝተሰምዐ ጌታቸው ረዳ ኣብዚ ግዜ አብይ አህመድ ጀኖሳይድ ፈጺሙ ወይ ኣይፈጸመን ክብል ጠበቃ ከም ዘይኮነ ነቲ በአልጀዚራ ዘቀረበሉ ሕቶ ምምላሱ ክፍለጥ እንከሎ ኣብ 2021 ዝበልካዮ ጠበቃ ስለ ዝነበርካ ዲኻ ዝብል ከቢድ ሕቶ ምሕታቱን ኣብቲ ግዜ ኣብ ኩናት ምንባሩ ምምላሱ እውን ብተወሳኺ ክፍለጥ ተኻኢሉሎ ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕፅሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም